معلوم إيرو أمتا إسلامية دبني ظلم كي مظندا ظلما أمريكا وإسرائيل. معلوم خدات قرآن كريم دا پر بعث ظلما إسرائيليا كريا كو پیغمبرا كستنا ده تاريخ دا وك إيرو كو يهوديا صبيا كستيا بيركا كستيا مثلا محسوما سيفيلا كستيا دوراوان مثلا آوه سروان گرتيو جريان گرتيو إلاج گرتيو دوراوان ديوار çevirmiş ki tarih de afzın avazıyla biyet. Kur'an-ı Kerim'de bir vakti azılma pırsede ve yani hatta kıyamete ve Xuda Teala hinki ibade ulu be'sin şedin xoye cesaret ki pırmazın sarıcı selam bike evet dora daru o kevra devam bikujun bi izna Xuda tefsirin mükessiriz be o ümmeta Muhammed esim kitbi hatta kıyamete ilo ve zulma ki İsrail tike kuvveta Amerikat ke ev devleti Avrupa كتين مثلا إسرائيل بيدستكتنا من آليتنا تب دستكا أمريكا بتشيقة أمريكا وبقناعات مجي من قناعات أنيا أمريكا دجالة وإسرائيلي جي يهودي جي بنا تابعي دجالي وحديث بي تفسير بي آخر زمان مسلمان وان بكوجن حضرت عيسى ولا وان بكوجن اف ظلم سرية الرابع وان بكوجن لكن إيرو أمتا إسلامي مثلا تفكي والله إن آغاتيا أمريكا إيرو فاتورا مسلمانة بتجارة مسلمانة يا İsrail disavsa. Beni İsrail 4-5 milyona baqani şehir ki Müslümanatına le 10 milyar alama İslam zulmetke ama bera Amerika jivan devleti Avrupa teşvika Amerika yardım yetkin ama Müslüman beni sıvı kıyamet rabe ekve tabi deccal nauzu billah civi cehenneme. İro Amerikacı o İsrailci kuvveta Müslümana, patrola Müslümana, ticareta Müslümana ku mali wan tikerin bu wan ser piyana gelen Müslüman ev mal kiş güzey İsrail beye Amerika ve tişki nekirin boykot bikin en az bütün kitab-ı şeriatı, bütün ulemai fıkhi dibin vakti devlet ki Müslümana hali harbe da ve dibi mali wan naykirin o mal nadavan tişki menfiat zona nadavan hatta demira nadavan jubkun silah İro yani ev İsrail kul piyaya İsrail ne tişkiye lakin bir ticareta Müslümana, bir peri Müslümana, bir güce Müslümana li piyaya. İro Amerika vallahi ku ev Müslüman patrola xo ticareta xo ser Amerika beberin. Amerika yani lüvederi be kuvvetu be işe hatan ki derki dibeysin ku Müslüman patrola xo ticareta xo ser Amerika beberin. Amerika ömrü demme hayatına. Jberi hay geli Müslümana, geli ehli imane vallahi ahire zamana billahi هنا اف حرب علاماتك قيامات انديا غرابه اف ظلمه يهوديه خدا قران الكريم ده بربع سكريبي ظلمه يمكن لكن ابي خويت على وان بشكنا سون اخر زمان ده اي مسلمان ترابي مسا هي بوان ال سويرش بكي هي بإسمالي إسرائيل بفروشي هي بأمريكا ال سويرش بكي بيا تبعياتها دجاليته والله هنا أو إنسان برجي إيمانا بترسن أم في توسيد كن قالي مسلمانا والله yani بشاف بالروجة أن هندك تسيب دسمة بقى شاكر جيبا مذهبه أمس فلسطين غزة ربسينن وأم بسوا بالروجة وان دعابكن ومن إسرائيل والأمريكا وان يكتابعي أمريكا لوان فربكن يا ربي تقهلوا خزبا خلوامكي يا ربي تذي بحري بالسرع أمريكا دبيني وان تف غربكي خدا عز وجل نصرة إسلامي بده هيفيا مش ربي عالمي هي خد على أمريكا وان تابعي أمريكا نفان دولتها وإسرائيل تشاو بريخ پیغمبر کشتن خدا کر دومس کر میمود هیویا مجربی عالمی هدی سازی که بلاو آفاتش با خدا بسلوان دابشینه و ام کب دومز میمون و هیویا مجربی عالمی ه ام وی جامعه اسلامی که امش برده حوالی غزاینا حوالی حماسینا حوالی اسلامی جهادنا حوالی قسم yani توغیلرینه ربی عالمی بکن نصیبه و امجی بدسته خو ببن سبب خلاصیا قدسی جدسی و ملعونه. السلام علیکم و رحمت الله و برکاته.